سه فرشته بود، غم و غوسه داشتن، دوتاش میگریست. السلام علیکم برادران قندون، جوانای محترم، نواساکو و حواساکوی قند باباش زنده و سربلند باشین. قصه بابگی میکنم، قصه بابگی میکنم، سخنهای بابگی میکنم، نوارهای بابگی میکنم. کسی که باباها را دوست میدارد، کسی که میخواهد که سخنهای بابا را گوش کند، کسی میخواهد که نسبت باباها مهر و محبت دارند، گوش کنید. کسی که نفرت دارد به نسبت باباها، کسی که باباها را میگن پاش در لوی گور بمبربره، التماس میکنم شما گوش نکنید که گپای ما شما معقول نمیشود، برای که ما ویدیوی بابگی میکنم. زنده و سربلند باشین برادران قندم. با میگن بابا اون فرشته ها خطی گپ زده، فرشته خطی گپ زدم، سه فرشته خطی گپ زدم، فرشته های زمینی خطی گپ زدم، فکت و حجت خطی گپ زدم. فکت و حجت خطی شما دا نوار میکنم، پیشنهاد میکنم. کسی که خواه گوش کنه، کسی که نمیخواه بابار اصلا مغز نبیند، بخیر میگی شرط لیستواتش میکنی میره. خب چند روزی که هست من در شهر دوشنبه جانم گشت و گذار دارم. البته که ماشین که دادن مرا من بسیار میگردم تماشا میکنم دوشنبه را. اصلا رهگم هم میزنم، کم کم قاعده های بخاطر رعایت میکنم. خیلی مسفیده میکنم. و شما احتیاط کنید که بابا رو که دیده کمتر احتیاط کنید. اوخی همین دوره زمانی که ما یاش بودیم ما جوانی ندیده. جوانی ها ما نقل کنم کو خیلی میشه، وقتش میشه جوانی ما نقل میکنم. ما هم جوانی دیدیم، ما هم پهلوانی دیدیم، ما هم سری دیدیم، ما هم گشنگی دیدیم، ما هم پسی و بلندی ها دیدیم. برای همین روش ما سفید شده، یک دونه روش شکت وای نشده، سفید نشده، ولی میخیزی پوتو با پای بابا دراز میکنی، مردن هممون سپید میکنی. قامتی خمگشته پیران نشانی مرگ نیست، قامتی خمگشته پیران نشانی مرگ نیست. یک کمان سطحی را در خاک پنهان میکند. سخنی من، سخنی همین بابای بیسواد نیست، سخنی فرزندای فرزانه ملت. گوش کنین، تنها ملامت نکنین. خیلی نماز خوندم، دعا و درود کردم، در حق برادر فلسطین هم دعا کردم، در حق تاجیکستان عزیز سربلند هم دعا میکنین. خیلی ویدیوی نوارهای بابگی میکنین، میگن بابا رزگان گرفت چون کجا رفت. و آخری با سه فرشته زمینی چه خیلی آخری شد. وقتی که من در اینجا نواساوما میگرفتم به مکتب میبردم، خب در اونجا گفتن که بابا خب دیرکتوری مکتب نیست. دیرکتوری مکتب در چی بگیم، در وایای بالنیچنی ده، بالنیچنی چی میگن توجیه خطی بالنیچنی ده، در بالنیچنی. با همین خیلی گفتم اوه بچه دیرکتور که در بالنیچنی باشه اولی وای چند روز نیست، چیکار کنیم کار رو نمیبره. نه گفت وای دیرکتور دیلش قرار نمیگیره، وای میخیزه میبیویا. گفتم می بالنیچنی میگه، هو میگه بالنیچنی ده، وای میخیزه میبیویا دلش قرار نمیگیره، مکتب نظارت میکنه. خم با ما گفتیم کمی به ممکن وای میشه، ممکن همین لحظه اومدش باشه. بعد گفتم چه خیلی بالنیچنی چو کرده با کسلای با وای میکنه با کار میبیاد. گفت ولی وای گفت دستش گفت باور که غلطیدگی دستش معیب شدگی، دستش معیب کشیدگی، گیپس کردگی، با میبیاد دلش قرار نمیگیره، با میبیاد. خیلی سردارو چه خیلی نخی شب روز در فکری کارخانه، در فکری پیشرفتن، در فکری سول مردم. بعد خیلی استودگی بیدن صحنه مکتب ده که یکی آمد
که اومد دستش هم خیلی بستگی پوشیدگی هم خیلی اومده است. من گفتم اوه تو چونه همین دیرکتری مکتبم میاد. با اومدیم خیلی سلام علیک کردیم. گفت بابا یگم کار. من گفتم هم پیش شما اومدم. گفت بیاین بابا جون رفتیم. خیلی که من کمتر نظارت میکنم که میبینم کنی چی گپ خبر رفته زد. همین اگه چند مدتی و همین نه یگم ساعتی رفته بوده. همین مکتب رفته بوده. همین ایدر در اومد باور که 10 کس نمیگم خیلی کمتر میگم اومدن که معلمه من اینجا خیلی کورشید، معلمه من خیلی درس، معلمه من خیلی وجد وای کیستن گفتن که چیکار کنیم و خیلی ما رو برآورد دیمیتش گفت مرحمت بشینید. خیلی با ما گپ زدیم. گفت گپ نیست بابا جون. گفت برای انا طلبا گفت ما تمام وقت تیارم یاردم میکنیم چیکار کنم در کار. گفتیم که خیلی اومدیم همین پدر امینو در همین مکتب خوندگی میخواد که همین فرزندم در همین مکتب بخونه. علم آموزد که بسیار دوره جوانی ما گذشته میدونم که در این مکتب چیا گذشته بود، چی خیلی بود. خیلی مکتب خیلی پیشرفته، خیلی مکتب یک مکتبی زیبای بلند هوا که اصلا کو حساب کردیم ایم خونهش که میفروید همین واسه ما میبینم تو همین در این مکتب کو اصلا یگام جایی پا در بالای خاک یا لوی میموندگیم پا نیست ایده. فقط همه بالای اسفالت بیتون قطعی میبینید تو سانی مکتب که همین خونه میفروی. همین توفلیات اگر تک شونم که تازه باشه تو هم دور مکتب هم توفلیات یگام لوی نمیگیره. من خیلی بسیار خیلی پلانش کشیدیم و کردیم. و چی گفتنی هستم این زن مادر بود. اکنون درباره زن مادر چقدر ما سخنها بگم کمه. برای چی ما این را فرشته میگم، فرشته زمینی میگم. این زن مادر ای دیرکتری مکتب کی چونان هم سخن میکند، چونان هم مهر و محبت قطعی سخن میکند درباره نسل نورز، درباره تربیه مثال نسل نورز، درباره دانش آموزی مثال طلبه ها. بسیار یک مهر و محبت که هر یک سخن میگه سخنش معنی دارد. هر یک سخن میگه هم سخن برای همون معلمه و برای مثال دیگه چیو همون باید وای باشد، قانون باشد که خیلی فکر میکنیم این مادر خیلی اذیت کشیده. این مادر دستش هم خیلی وای گیپس کرده گه همین خیلی هم با مکتب اومده است. با چه احسان نمیگیم با این مادر رو. چه خیلی این مادر رو همچو فرشته زمینی اعتراف نمیکنیم. برای چی این قدر مهنت زحمت میکنن؟ یا من باشیم یا تو باشی نه مردکیم. ما اگر درمون چی ای خیال میبرن که بالنیش چی بگم توجیه خطی همین بالنیش دیده باشه همین ما میبیایم ولی کارخانه میبیایم یا مکتب میبیایم همونجا میشینیم بگم خوراکی یا که ما اتوبوس کردیم ما بالنیش دیم تو برو وای کار کرد. این فرشته زمینی دیلش قرار نمیگیره. برای که چقدر مهر و محبت نسبت همین کسب باش، نسبت تربیت نسل نورس داره. پس این کیست؟ پس این فرشته است. پس این فرشته زمینی است. زن مادر است. فهمیدی؟ خب ما اینو بسیار حرمت احترام کردم. بعد دعارم دادمش که کجایی که زن باشد، زن سرور باشد، خود رئیس جماعت باشد، خود دیرکتری مکتب باشد، خود کارگر حکومتی باشد، خود در پارلمانتی قانونگذار باشد، زن مادر کو وای کو دیگه خیلی فکر داره، دیگه خیلی وای داره. باید گپای زن مادر ما باید به چون و چرا بگیریم که زن کی هست؟ این خانه ای کو همین خانه موتور خانه هم زن ای که هم خانه با کار میدروه. خیلی ماشین قیمت بخر موتورش بگی بخیلای به موتور هیچی همین خانه کاروبکا به زن هیچی. ما این زنها رو فرشته زمینی میگم. خب رشته سخن دراز نمیکنم. خب باز دو فرشته دیگهش کی بود. وقتی که از اینجا ما رو داد اما سپیسکر داد که همین حجت ها رو بابی جان بیارین ما بیایم طلبا بخونن تمام دیگه گپ نیست، یگان مشکلی نیست. ما خرسان شدیم برآمدیم. سخنهای زیبا، سخنهایی که از اونجا وقتی یخی کارخانه میره هم گپ میزنه که قواقد میذاره نمیدونه سر در میگیره میبره میره.
зан дар кадом корхона бошад ӯ медони чӣ хел ба ҳамин коргаро ба ҳамин одамое ки эҳтиёҷманд мебиёянд ку як меҳру муҳаббат қадига мезананд. ёд бигирен ай занҳо ай модарҳо ай фариштаҳои рӯи замин ёд бигирен фариштаҳои заминӣ мегӯм ёра. хоб ба омадам дигар ҷода бояд мо як коғаз мегирифтем рафтем баъд гуфтанд ки бобиҷон амҷа камтар нишаста ки мебиёянд. баъд ду кас омад ду зан омад ду зан модар омад. агар бовар мекунем номолаканку чӣ мегӯем рӯймолчаҳо дар дастшон фақат оби дида тоза кеста. ман фикр кардам ки ёрам ягон документа ягон ҳуҷҷат омадагия ки омад дарраҳоӣ кард гуфт биёем бобиҷон будурем. ман гуфтам шумоя амҷа соҳибиам гуфт ки моем ҳамин об хӯрдаистану обҳои дидашон тоза кестану ҳамин астағфируллоҳу бисмиллоҳу ҳамин дуо дуруд кестану сура хондаистану вай кеста. баъд гуфтам чӣ гап шид? гуфт бобиҷон гуфт як ҳодисаи нохуш шид гуфт бовар ки гуфт ҳеҷ дарак надорам худо ки ҳамин мусибата ки ҳарче ба хубӣ анҷомид. гуфтам чӣ гап шид? гуфт як камази боркаш мо зарулиён будем гуфт қатъи мани хоҳарам гуфт зарулиён будем рафтаиста будем як камази боркаш ҳамин омад ҳамин хел зад ҳамин мошинам хел зад ҳамин хел чанд метр кашида буд. мо вой дод мегем чикор кардем мо ҳичи раи худмон рафтаистем вай кестем мегем хел зад рафт мега хел рафт танаи мошина канда гирифта рафт мега хай фуромад морам фуромадем дига дасти по хӯрда шидем. шофёр омада хай бахшиш пурсида гуфтаиста хай модарҷон чикор кунем саро кунем фалокат вай шидам хеле шид мега дар авария мисол ҳозир авария шид ҳозир мошинмоно бурдан вай кардам. бо ман гуфтам ки хай гуфтам нутури ҳай кардиан чикор кардиан мизанаку вай кардиан. гуфтам чӣ гуфт? гуфт ки ҳамин омад гаив исо омад гуфт ки модарҷон гуфт хоҳарҷон гуфт мошини шуморо чӣ хеле ки ҳаст ҳамин хел соз кардан метиҳанд. гуфт мошина бор кардан бурдан хай фаҳмида мешавад ки модаро гуноҳе надоштиянд. барои ҳамин ӯ наворидан карда будам ки техникаи бехатаре риоя кунем. бародаро ман бисёр авариҳое ки ман кардам ку оли ман рӯи саҳна мебурорам шумо гӯш мекунед ки ман чӣ хел авариҳо кардам. бисёр мусибатҳои сахт ба сари ман омадагиа не ки мегем под балави гур хай намедонам ки кай муҳлати ман буд мешавад. маро мисол ба суроғи ман ҳазрати азроил мебиёяд шумо таънаву маълумот накунед успетам мекунед ҷанозаи бобора. баъд бисёр аварияи сахт не ки ман чӣ гуфтанӣ ҳастам. агар мард мешид ҳамуҷа мард мисол ҳамин ду кас коргари ҳукуматӣ коргари давлатӣ ки дар ҳамин ҷа кабинета мешинанд мисол мизоҷон да ҳамун одамое ки корошон меғалтанд кори ҳаморо буд мекунанд. аварӣ кардай оби дидаш мошинша бурдиян худаш гиҷо омадай корхона омадай. мана нигаҳ кун корхона омадай. оя ман ва ту бошем корхона 3 рӯз маҳкам мешавад корхона. фақат мегем мо аварӣ кардем мо чун чи мега ҳазорҳо ҷо телефон мекунем ки ҳазорҳо ҷо вай мекунем ки через кунем бием вай кунем. киян ё иду кас ки буд уша гап задам иду кас буд ишам фариштаи заминӣ будан инҳо. барое ки омадан мошиншоно кандан мошиншоно мисол парашоно кандан рафтан фақат омадан гуфтан модарҷонош шумо тамом бирен исиниш мисол ҳал мекунем. агар ё гунаҳгор мешуда ҷо медодан ёки ё гунаҳгор мешуда мошиншоно мегуфтанд ки мебарем рост мекунем. ё кия ё фариштаҳои заминия. зан модаре ки кор мекунад дар корхона ӯ аслан ӯ корхона корш пеш меравад. ӯ корхона фақат гапи хуб аст. ӯ корхона фақат меҳру муҳаббат аст. барои ҳамин зан модароро бояд корҳои давлатида корҳои ҷамъиятида бисёртар бояд ҷалб кунем ки коромон пеш бирад. барои ҳамин зан модаро буд ки тоҷикистони азизи сарбуланди ман гулгулшукуфон шуда ин қадар пешрафт кардагиа фаҳмидед. барои ҳамин аҳсан ба ин занҳо мегӯм мешинам бо меган бо ҳамин як занаш ҳамин гаштаву баргаштаvu об мехӯраву субҳаналлоҳ алҳамдулиллоҳ мега эх худо мега чӣ гап шид чӣ кор кард. нигах як суханша нигах ки мабодо мега ки ягон одаме омада бошам ма дили вая ранҷонда бошам. дар мисол ягон справка метиҳам коғаз метиҳам вай метиҳам ма дили вая ранҷонда бошам. эх худо ма чӣ кар ягон хатоӣ кардам ки ин мусибат ба сари ма омад. ҳамин астағфируллоҳ вай кардам. ду зан ду модар ду фариштаи заминӣ аҳсан ба инҳо мегӯм аҳсан баён мегӯм. риштаи сухана тамом ман дароз намекунам. худои меҳрубон
ҳар як хонадона модарҳои мо хоҳарҳои мо худо меҳрубон вақтошон хуш бошаду даст ба дуо бошану фақат марам ҳамин кампирак ман мегӯм ки я дуам буте бирам фаҳмидед инҳо фариштаҳои заминианд шумо қабул дорен надорен зан модар хусусан зан модари тоҷик фариштаҳои рӯи заминанд. Зиндаву сарбуланд бошед.